جنگ رہے گا۔ جنگ رہے گا، جنگ رہے گا۔ جب تک ماہیگیر تنگ رہے گا۔ جنگ رہے گا، جنگ رہے گا۔ جب تک مظلوم تنگ رہے گا۔ جنگ رہے گا، جنگ رہے گا۔ نعرہ تکبیر! نعرہ تکبیر! بنند وتی جاگہ سرا، واجہ ابھی گوشدارے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بیا او مرید، بیا او مرید، بیا او مرید دیوانگیں، بیا کہ دیوانے کنوں مولانگ و مستانگیں۔ تو ہانی ءِ رشتہ درے، تو ہانی ءِ رشتہ درے، من دیوانگوں، تو ہانی ءَ اشکوشتے میر چاکر ءِ ماہیا، من ہانی ءِ ملک ءَ نہ دوں جورے مدد۔ واجہ براتا، کماش، ورنا و معصومیں چک۔ ما وتی مخلوق ءِ نہ صرف شکر ادا کناں، من گوشاں من و منی ہپت پشت، ہپت پشت کہ آؤکیں آ گوادر ءِ عوام ءِ جرات ءَ را سلام، سلام۔ گوادر ءِ حیاداریں مات و گوہار، گوادر ءِ غیرتداریں مخلوق ءَ اے ثابت کت دات، تیوگیں بلوچ راج ءِ دیما، تیوگیں دنیا ءِ دیما ما وتی سر ءَ دئیں، وتی غیرت ءَ خدا۔ مئے پرامنیں جدوجہدے، مرچی اوں پرامنیں، باندا اوں پرامن بی، پوشی اوں پرامن بی، بلے آ جاگہ ءَ مئے عزت ءَ کسے دست جنت گڑا ما وتی سر ءَ دئیں، کسے ءَ کشت نہ کنیں وترا، کسے ءَ جت نہ کنیں وترا جنائینت کنیں۔ و مرچیگیں روچ ءَ کہ عوام ءَ ادا تیاری کتا بیتا کہ ما مئے وش اتک کنگا، ما گوشاں عوام ءِ ما انچو وامداریں، من وت اتکگاں کہ عوام ءَ یک یک لوگا رواں ءُ وش اتک کناں۔ اے باشعوریں عوام ءَ ما پمے خاطرا شمارا مدام گوشاں، بلوچ راج ءَ بھی منی ہمے پیغام ایں کہ متحد بہ بی، یک جاگہ بہ بی، ما شمارا پمے خاطرا ہر وہدا گوشتا پرامنیں جدوجہد باز طاقتوریں جدوجہد، باز طاقتوریں جدوجہد۔ اے تپنگا چہ زوراکتریں جدوجہدے۔ اے لوٹاں کہ بلوچ ءِ بچ تپنگ بزیری، ما آئیا بمباری بکنیں، ما آئیا دہشت گرد قرار بدیں، بلے شمئے پرامنیں جدوجہد ءَ ثابت کت کہ بلوچ دہشت گردے نئیں، سرکار ءِ جند دہشت گردے، سرکار ءِ جند۔ دہشت گرد سرکار انت کہ آئیا پرامنیں جدوجہد کنوکانی سرا کریک ڈاؤن کتا۔ کریک ڈاؤن ءَ چہ رند اے گوادر ءِ تاریخ ءَ، گوادر ءِ ہسٹری ءَ اولی رند ءَ کہ مات گوارانی سرا تشدد بیتا۔ لوگانی چادر ءُ چار دیواری کسیں پامال کنگ بیتگاں، لوگاں پترتگاں چو رسترانی ڈولا۔ مات ءُ گوار لوگانی توکا لٹ شاپی کتگاں، دزی کتا، سور دزی کتا، کالیگ بے شرما لوگانی برتگاں، کالیگ۔ اے دزی صاحب پیسرا اے بیتا۔ اے تاریخ توکا بھی حق دو تحریک ہر وقت تاریخ لکھی۔ اے تاریخ توکا اولی رندا بیتا۔ پیشا گوشتگے مخلوق جذباتی بی، مخلوق تشدد کاں، مخلوق جلاؤ گھیراؤ کاں، بلے لعنت ادا ہما مردماں کہ استیں مردمانی موٹر سائیکل سوتکگاں، گاڑی پروشتگاں، وترا فورس گوشتگاں۔ پرامنیں جدوجہد دارگا کو۔ اور یک گپے ما گشینگ لوٹاں گوشاں، ما پرامنیں، بلے ما وتی سرا جالا نہ کنیں۔ مئے مطالبات زی بھی ہما بیتگاں، مرچی بھی ہمے۔ لاپتہ افراد مئے مستریں مطالبہ ایں۔ مارا پاگ نہ لوٹی، مارا زر نہ لوٹی، مارا لب نہ لوٹی، مارا لالچ نہ لوٹی، مارا عوام ءِ نیما چہ عزت لوٹی، مستریں چیزے۔ ہما پہ لب و لالچا، ہمایا کسے بلوچ آوار جتا، ہما دز کہ شپا قاتلاں گوں گونا، روچا مقتولانی کرا کایاں فاتحہ کناں، آیانی دبوکا دیر کتا گوادر عوام ہر کس پجا۔ مات و گوہرانی سرا تشدد، بلوچا گوشتا بیر گوں لگورا بی بی، لگور ہمے ملکا۔ سنگریزاں دیر کنی چاہاں گڑا کینگ چہ مردانی دلا کرزن۔ نہ سنگریزاں نہ کینگ کرزن۔ اے بلوچانی بتنا، بلے من گوشاں، من گوشاں دور جدیدا، بلکہ من نزانتکاریاں، بلکہ من شوانگیاں، بلے من یک سوجے دیں شمارا، مارا انتقام، مئے انتقام چیئے؟ انچو مارا چے آیاں پولیٹیکل ریونج کتا، سیاسی انتقام گپتا کہ شما بلدیاتی الیکشن ءَ شکین دیم کتا بیتگاں، بلے مئے بیر ہمشیں اتحاد، یونٹی، یکجہتی، یک مشتی مئے بیر۔ مزید متحد ببیتاں، بلوچستان ءِ عوام ءَ گوں منی پیغام ءَ متحد ببیتاں۔ پدا شمے اتحاد انچو طاقتوریں۔ عطا شاد ءَ غلط نہ گوشتا نا، سیلاب کو نہ روکیے، رستہ بنائیے، کس نے کہا تھا کہ گھر لب دریا بنائیے۔ شمے اتحاد، اے اتحاد ترسیں، اے اتحاد ترسیں۔ زی کہ شما کمر بستہ بیتا، چیزا نہ بیتگا۔ 20,000 مردم در اتکگا، 15,000 مردم در اتکگا، 16,000 مردم در اتکگا، یک دگر گلائش کتگ اتنت۔ پمیشکا شمے طاقتا چہ بلوچستان ءِ سرکار ءِ دست نماز پرشتہ زی حالے۔ زی حالے بلوچستان ءِ سرکار ءِ دست نماز پرشتہ۔ اور ڈپٹی کمشنر ءَ من گوشگ لوٹاں، من تو یک دگرا زانیں۔ یکیں علاقہ ءِ مردمے، ہر کس یک دومی ءِ قدا بیزاں۔ اے سرکار ءِ کسیں شینا چہ تپنگا چہ زوراور کس نہ بیت۔ او کس تئی دفعہ 144 ءَ کسیں یک بلوچے ماہی گیر چشی آئی ءَ دیما دور داں۔ بلے ما ثابت کنگ لوٹیں، انچو زی شما دہشت گرد بیتے، مرچی بھی شما لوٹے دا بلوچے ہون برچی، آئی توکا شمے ایم پی اے بھی شامل۔ وتی مخلوق ءَ دیم پہ دیم بیت نہ کن۔ او آورانا انچو ہر نی ملک ءَ چوشیں ڈی سی بازیں۔ ڈی سی ہر کسا دیتا، کس طاقتور نہیں۔ اور من گوشگ لوٹاں ریاست ءَ، اے انتظامیہ ادا بلوچ ءِ ہون ءَ ریچگ لوٹی۔ اگاں ہر ذمہ داری بیت، آئی ذمہ دار انتظامیہ ءَ۔ اور من جی او سی ءَ بھی گوشگ لوٹاں کہ ادا مئے کونسلر کسی ٹاؤٹ نہ آں کہ ہر کس بہ لوٹاں انگت ءَ اودا۔ اے عوام ءَ منتخب کتگا، عوام ءِ دیما جواب نہ آں۔ وتی فیصلہ ءَ وت کناں، ڈی سی ءَ بگو برو۔ اگاں جی او سی دارگ لوٹی گڑا اے انتظامیہ ءِ بدمعاشیاں بداری، ٹالراں بداری۔ مخلوق ءِ احتجاج ءِ دارگ، اے احتجاج ءِ دارگ ءَ من سرپد باں۔ دفعہ 144 ءِ مقصد اش انت کہ ٹالرنگ جائز انت، دز جائز انت، شوکار ناجائز انت۔ اے اختیار پولیس ءَ دائر انت۔ من گوں ڈی I جی ءَ گپ جتا صاحب کا۔ ڈی پی او گپ جتا، صاحب ضلع مارا بھی اختیار ءَ، گڑا اختیاراں برا ہمودا استعمال بکنے ٹالرانی خلاف۔ اے ٹالراں گوں شمے نمائندہ گونا، یک پارٹی گونے کہ دیما بلوچانی پارٹی، پشتا سرکار دوم۔ شرم کرو، شرم کرو، شرم کرو، شرم کرو۔ اے ڈاکو ٹالر، ما یک گپے گیشینگ لوٹاں۔ دفعہ 144، جیل، قید، بند، مارا اے نداراں، ما مزاحمت کنیں ٹالرانی خلاف، تر ما زندگی ما مزاحمت کنیں۔ ما وتی مزاحمت ءَ یلہ اے واسطہ نہ دیں کہ ما جائزیں دزانی خلاف ما جنگ کنیں۔ او دزاں گوں ہرچی گونے، وترا شوکار گوشی، مرچی نمائندہ ضرورت ءَ تو بلوچی ئے، بلوچی چکی ئے، مات گوار کہ لاٹھی چارج بیتگ اتاں، تو بایدیں تئی لیڈراں مذمت کتے۔ مذمت، حق دو تحریک ءَ یلہ دے، مارا سوچ، اے بہانہ ءَ مکن۔ حق دو تحریک ءَ بل، بلے مات گوہار، اشانی ننگ و ناموس، گوادر ءِ عوام ءِ غیرت تئی غیرت نہ؟ اختر مینگل شتری کپی ریکوڈک ءَ، ریکوڈک پدا سے بتا زیری تیا پیشی ءَ با کتا، اختر مینگل ءِ زبان پرچا گونگے؟ ما کئی گپا جنیں کہ چہ ودا سردارا گوشگے، میراث نہیں میر و سردارانی، کولیگ پہ وتی سولیں بچانی بلوچستان۔ یکے منی ننگ و ناموسا پامال کاں خاموشیں، بلے من گوشاں بنگا مورے من مبیتاں۔ ٹالراں پہ مسنگ پرسن، ہمے بچکاراں، ہمے ڈیمانڈے ءَ ریاست ثابت بکاں کہ ملکانی توکا نوجوانانی مسنگ کنگ، آیانی مسخ شدہ لاشانی دور دئیگ آئینی گڑا بو۔ منشیات، منشیات فروشانی خلاف مئے جنگ بیتا۔ اے دفعہ 144 ہمے واسطہ نافذ بیتا کہ منشیات خلاف گپ مجنے، ٹالرانی خلاف گپ مجنے، اور دومی نوکیں سیٹلمنٹ بیگیں۔ ما خبردار کناں، انی ما چونکہ پٹیشنے داخل کتا ہائی کورٹ ءَ، ما پمیشکا خاموشیں کہ باندا ترا اے موقع مرسی، دفعہ 144 ءِ خلاف۔ بلے اگاں ٹالرنگ بیت، منشیات فروشی بیت، او مخلوق تذلیل بیت چیک پوسٹانی سرا، گڑا چوشیں 2000 کسیں 144 دفعہ موتی پاتانی چیرا کنیں، پاتانی۔ ما قانونی جنگ ایں، قانون احترام بکن۔ عجیب ایں، دفعہ 144 ءَ بزاں چار مردم، پنچ مردم یک جاگہ نہ بی۔ ناچ و صحبت ءَ دو، اودا وت جمع بیتگاں۔ اے ناچ و صحبت چیا پہ بیتا؟ گوادر ءِ مخلوق سجیں پرسیگ بیتا۔ بلوچستان ءِ درستیں حیاداریں مردم پرسیگ بیتگاں کہ گوادر ءَ تشدد بیتا، گوادر ءَ مات گوارانی سرا لاٹھی چارج بیتا۔ اے ہمے جشن بیتا کہ شما گوادر فتح کتا، گوادر ءَ کسی پت ءِ طاقت نہیں فتح بکن۔ گوادر بلوچ ئیگی، بلوچ ئیگی، بلوچ ئیگی۔ بلے کجام بلوچ؟ کوہتگیں بلوچ ئے نا، لاگریں آ کسے بہا بیتگیں بلوچ ئے نا، زر زتگیں بلوچ ئے نا، بے حیائیں بلوچ ئے نا، سانڈیں بلوچانی وتی حیا ءَ پہ نا۔ سازش کتا، مخلوق کوئٹہ ءَ را داتا۔ اے بھی بلوچ عوام ءِ خلاف سازشی بیتا کہ گوادر ءِ مردم ما کوئٹہ ءَ را بدیں۔ آ اودا کس شان جست نہ کن۔ بلوچ ءِ درمیان ءَ ما نفرت پیدا کنگیں کہ شال ءِ بلوچ، گوادر ءِ بلوچ، ما سلام کناں کوئٹہ ءِ بلوچاں کہ آ درستاں چہ سیالکوٹ ءَ شہید۔ ما سلام کناں شال ءِ بلوچاں۔ اگاں ما ناماں مگراں، ہم ما سلام کنیں نواب اسلم رئیسانی ءَ، لشکری رئیسانی ءَ، میر ہمایوں کرد ءَ، جماعت اسلامی ءِ سنگتاں، ہاشمی ءَ، ڈاکٹر مالک ءَ، و بلوچستان ءِ شیرزال و سنگینیں جنک ڈاکٹر ماہرنگ ءَ، بلوچ یکجہتی کمیٹی ءَ، رائے بلیدی وکلا برادری ءَ، ظریف رند و آئی ءِ بی ایس او ءَ، جیئند بلوچ ءَ، بی ایس او پجارا ڈاکٹر حکیم لہڑی کہ منی محترمیں سنگتے، شمئے درستانی، مئے درستانی واجہ ایں۔ ڈاکٹر حکیم لہڑی و بازیں نامے اگاں من بیال کناں، دیما گوشانے منا پہل بکناں۔ مقصد اشا کہ آ اودا آیاں نہ صرف ادا چہ دھرنا ختم کتا، بیکوب آیاں تیوگیں بلوچستان دھرنا کنائیں۔ ادا کہ شما نشتہ بیتگے، اشاں دروگ بستا، بلے آیاں اودا تیوگیں بلوچ اتکگاں۔ و این پی ایم ءَ من ہم شکریہ ادا کناں، پشتونخوا ءِ کستیں واجہ عثمان کاکڑ ءِ بچے پارٹی ءَ بیوا شنہ کنیں، آ درستیں انساناں شریناں گوں ہمدردی کتا شمارا گوں۔ و ثابت کتا داتا ادا اے مردماں ناانصافی کتا و ردی کتا۔ اور ہمے چیزا ثابت کنگا پہ زی پدا، اڑے بیوقوفاں، شمارا اگاں 144 جنگی آ، گڑا ہفتگے پیسر بجتیں۔ بلے ہدائے گرگی نا، ہدائے گرگی، ہدائے رسوا کنگی آ۔ باقی ما گندگا نوجواناں، ورنایاں، آیانی جذبہ گندگا آیاں، اور ما گندگا نا، آیاں ایک نفرتے وتی دلا کتا کہ نفرتے، آ نفرت اے واسطہ کہ آیاں دیتا مئے دیما، اور آ گاڑی ءَ ایف سی ءَ کئے نشتہ بیتا، دبوکا جتا بیتگی دو مردم، لوگانی نشاندہی کتگے، آ شمارا گوشے شمے بھی دبوکا دیر دیر۔ لوگا مخلوق ءَ پتارینتگا۔ آ اسلم ٹائیگر لوگا سور دوزتگے۔ زاناں بلوکا وتی نکاح دیں۔ آئین ءِ ما پابندیں، اے نفرت ءَ ما گندگا ایں نوجوانانی، ما گوشاں اے نفرت ءَ مثبتیں رنگے بدیتاں، اے نفرت ءَ غلطیں رنگے مدیتاں، اے جذباتاں غلطیں رنگ مدیتاں۔ آ لوٹاں شما اے جذبات ءَ غلطیں رنگ بدیتاں، بلے جذبات ءَ ہچ وہد ءَ غلطیں رنگ مدیتاں۔ اے جذبات ءَ صحیح کشکا پرینے، پہ بلوچ قوم ءِ اتحاد و یونٹی ءَ لوگ لوگ ءَ بروئے، کسے وتی یونٹی ءَ مضبوط کرے کہ مضبوط تر بیان ہے۔ تیار ہے۔ تیار ہے۔ دومی چیزے روچا چہ رند، یعنی منافقت ءَ چار، یکے روچا حلف، یکے روچا الیکشن۔ اے دفعہ 144 اے واسطہ بھی کتا کہ بلدیاتی الیکشن ءَ ما اے داشتگیں ڈی سی ءِ ذریعہ دھاندلی کنیں۔ پریزائیڈنگ افسر وتی مرضی ءَ داریں۔ ڈسٹرکٹ الیکشن ءَ پہ ہمیشکا دفعہ 144 نافذ بیتا۔ پچے اسپیشل سیٹاں بھی ہمیں کار کتے نہ کتے؟ کتے نہ کتے؟ بلے ما خبردار کنا انتظامیہ، عوام ءِ مینڈیٹ ءِ پولگ ءِ تو کوشش کت، گڑا آ روچی وتی پاکستان ءِ تیوگیں لشکر ءَ بیار وتی دفتر ءِ دیما بوتا۔ انی مارا سب حاضر ہے جان ہمارا۔ تیرا ایک اشارہ۔ حاضر ہے جان ہمارا۔ انی مارا انتظار ہے۔ ادا شما دیتا، ایک کریک ڈاؤن ءَ چہ رند، ادا 5000 ٹرالر اتکگا نہ اتکگا؟ پمے خاطر اتکگا۔ کیا گوشتا زاناں اے حق دو تحریک با پروش۔ واجہ حق دو تحریک تو ختم نہ کو، تو وتی دیم سیاہ کو۔ تو عوام مزید متحد کتا۔ ما وتی عوام ءَ، ما پمیشکا مرچیگیں کسے ریلی میلی کینسل کتگتا کہ ما گوادر ءَ بدامنی نہ لوٹیں، گوادر مئے لوگ ایں۔ آ گوادر ءَ بندگ لوٹ، آ گوادر ءَ سوچگ لوٹاں، بلے ما امن لوٹیں۔ بلے امن اے حساب ءَ نہ، ما کسی غلام نہ ایں۔ ما یک رندے پدا گوشاں، گن پوائنٹ ءِ سرا ما کسی گوما مذاکرات ءَ تیار نہ ایں، جواب ءَ آں۔ ما ریاست ءِ قانون ءَ نندیں، ما امن لوٹیں، برابری ءِ بنیاد ءَ۔ باقی منشیات ما نہ منیں، ٹالرنگ ما نہ منیں، مسنگ پرسن ما لوٹیں، چیک پوسٹ ءِ سرا وتی ذلالت نہ منیں، اے چیزاں ما تسلیم نہ کنیں۔ اور وت ایک ریاست ءَ گوشتا، یک رندے وت معاہدہ کتگے، دومی رندا دا وت اتکا گوشتا کہ واجہ کسی جائزاں چہ طریقہ کار غلط ہیں۔ اچھا، مئے طریقہ کار غلط ہیں، اے ٹالرنگ طریقہ صحیح ہے۔ منشیات بہا کنگ صحیح ہے۔ اور اے بند کنگ بیت اور ما یک رندے پدا شمئے اتحاد ءَ سلام کناں۔ بلوچ ءَ گوشتہ ترن دور کاینت باری۔ اے دور تراں باری دیما شمئے عوام ءِ باری پیداک۔ شرط اشی وتی اتحاد ءَ بدارے۔ ضلع گوادر ءِ عوام، کیچ ءِ مخلوق، مکران ءِ عوام، مارا سلام ءِ وتی جہد ءَ را۔ اے ڈسٹرکٹ گوادر شما یک مثالی ہے۔ ہر جاگہ ءَ ما شتگیں، مارا و مردم پیسرا دیتا، کسا مارا سلام نہ داتا۔ اے شمے عوام ءَ من ہمے واسطہ سلام دیاں، اگر اود مارا کہ عزت داتا، شمے اتحاد وجہ داتا۔ میں وتی حیثیت سے دومی اے کوشش کناں، اے منافق، اے تولگ، اے روبا۔ اچھا، میں یک گپی بیال دیتا۔ سیٹلمنٹ بیگے، من ڈپٹی کمشنر ءَ و سیٹلمنٹ ءِ ذمہ داراں گوشاں، کجا بھی، کجا بھی یک مردمے مردمانا بھی ما گوشاں، ہر کسا گوں ناجائز کناں، پرچہ اشاں عادت کتا۔ گوادر ءِ تہا اے زمین ءَ گوں کایاں، پمے خاطر اشاں ہرچ کارے پرمائیں کناں کہ مارا زر سر برسی۔ ہر کسی زمین ناجائز قبضہ بی بیائے، خدا ءِ قسم آ روچ اگاں دفعہ 140 ما گوشداشت کڑ مارا کس بے۔ باندنی آنا ہے، بس پیسرا جلدی پشتی زمین برگ بیتگا۔ اے درست مخلوق ایشی سرپدے۔ جیلا کنے، جیلا بکن، پھانسی دے، پھانسی بدے، لٹ دے، لٹ بدے۔ بلے ما وتی کسے پہ اے ترسا وتی زمین ءِ، وتی وطن ءِ، وتی راج ءِ، وتی قوم ءِ، وتی غریبانی، وتی ماہیگیرانی، وتی مزدورانی، وتی دہکانانی حقانی سرا سودے بازی بالکل نہ کنیں۔ متحد بہ بیتاں، مئے جدوجہد پرامنیں جدوجہدیں، او ما واکداراں ریاست ءَ گوشگ لوٹاں، اے انتظامیہ ہون ریچگ لوٹی۔ اے انتظامیہ تئی ایم پی اے ٹاؤکے آئی بوٹاں چپلاں۔ بلے مرچاں اب تو طریقہ انچو کتا نی چپل صفا نہ بیگا، پالیش بھی نہ لگے نا۔ مئے مخلوق متحد انت، وتی اتحاد ءَ بدارے۔ او بلوچستان کل بلوچانا ما گوشاں اتحاد، یونٹی، ما ہر وہدا گوشتا پرامنیں جدوجہد طاقتوریں، چو آپ ءِ وڑا آپ نرمیں، بلے ہار کاں تلارائیں دلبند ءَ دل بی۔ تلارائیں دلبند چون ندر چی شما گوشتا بس لڑکائیں سرکار دزماز پرشتا۔ اے شمے اتحاد ہے، اے شمے پرامن جدوجہد ہے، اے شمے یونٹی ہے۔ ما پرامنیں، ما آئین ءِ منوکیں، بلے ہما کہ استیں آئین ءِ نام ءَ آئین ءَ پروشگ ءَ آں، آئین ءِ خلاف ما مذمت کنیں۔ فی الحال تئی دفعہ 144 ءَ ما چاریں تو چی ءِ واسطہ جتا، وت پدا ناچ کنے، وت پدا میٹنگ کنے، پرچہ ایشی توکا ایشی پنچ مردم ما کسے اودا کسے ڈن ءَ جلسہ مکن، ما چاراں ڈی سی ایشی سرا عمل کا نہ کن۔ اگاں نہ مئے واسطے گڑا ما گوشاں کسے قبراں کالم کو گمان نے، ڈی سی صاحب جو معلوم کا وقت۔ و اتحاد، یونٹی، ما دومی یک گپے بیار کو، اے نفاق پیدا کنگ لوٹاں شمے درمیان۔ اے شروع روچا شروع کتگے۔ اولی چیز اے کتگے، چونکہ ما انچو گوشاں شپا قاتل ءَ نندن، صحب ءَ کاں شمے کرا فاتحہ واناں مقتولیں کرا۔ فون کتا یک یک جہدکارے، واجہ تو مولانا ءَ یل دے، ما تئی کیساں ختم کنیں۔ بھئی تو کجام سوکا، سیرکے سوکا، پیماز سوکا ختم کنیں۔ اگر ناجائز ہے تو چو ختم، ایشی مطلب ایشی تو وت گون ہے، تو کتگ۔ بلے سلام جہدکاراں درستاں جواب داتا، گوشی تو مئے بے عزتی کتگ۔ درستاں گوشتا کسے واجہ نی ما اے ہنرا زانیں، بس 40 سالی شما ہمے ہنرا کنگے، وت گرائیں، وت بیا کہ ما یل دے آئندہ۔ اے ہنرا ما زانیں، ادا کہ ناکام بیتگاں، دومی چے کتا؟ قیادت پروشگے۔ واجہ مولانا چو گوشتا، واڈیلا چو گوشی۔ من ہمے گوشاں، واڈیلا نا۔ اے توم، اے جدوجہد اے، اگاں کشتا مولانا ہدایت الرحمن ءَ کشتا۔ مرچی اے شمئے درمیانا کسی گپا مکپے، منافقت کنگ لوٹاں۔ مولانا ہدایت الرحمن ہما کہ پشتا کارچی بدا یا دغا بدا، بلوچے نے، بے غیرت، بے غیرت۔ ما بالکل متحدیں، قیادت متحدیں، کارکن متحدہ، نی بزگاں پہ ہمیں پشکپتا ہمیں ہشتی لیب نہ کہ کل بہنے کے۔ دفعہ 144، دفعہ 144، عجیب ہے۔ حق دو تحریک بھی کمال کا۔ جلسہ ہیں کمال، پدا وتی ریکارڈ پروشی، ریلیاں کمال، پدا وتی ریکارڈ پروشی، ایف I R بھی کمال کت کی تاریخ۔ روگے رشی نہیں کہ دامن یک مردمی 18، 18 ایف I R, 10، 10 F I R, 8، 8 F I R. پدا ایف I R لٹکے چوش ایش ایوا برت لٹکے روبا ہے، پدا ایف I R لٹکے پہ پہ وغیرہ وغیرہ۔ اے وغیرہ چی ہے؟ ایشیا چہ رند پدا ہما پارٹیا، ہما ایم پی آ کہ ادا کریک ڈاؤن کنائینتا، ہما پارٹی لیڈر ء اختر مینگل ء کہ واجہ بلیک میل کتا سرکار ء، میں یل دیں the crack down بکن، آیا پدا شا سوج داتا یک ڈومبے ایف I R پر کنے، شا ڈومب چیے؟ چی وغیرہ وغیرہ۔ بھئی پرچا؟ چی وغیرہ وغیرہ رندا میٹنگ کنے، رندا پدا میٹنگ کتگے۔ کئے حق دو تحریک ہمدرد ہیں، اسی نام ماں کا۔ صحافی ہیں تو کا کئے ہمدرد ہیں، اسی نام ماں کا۔ سیاسی کارکن ہیں تو کا کئے شن دھرنا اشتا، یہ نام ماں کا۔ شاہ مرید نام ما اتفاق کنا، بلے علی جان نام تو چیئے ماں کا۔ گڑا اودا تئی دیوان کمرزانی بندوق بھی بازیں ہستیں، آتکن دھرنا آئیں چیئے نام مانے۔ اے رندا نشتا میٹنگ کتا، اے کمال کتا۔ و میارے نی، میارے نی اختر مینگل ء کچھ ما وائس ایش کنگے تا کہ گوادر ء عوام ء ما وامداراں، منا 33,000 ووٹ دات گئے، 33,000 ووٹ اگر تو 33 سیکنڈ ء بھی نہ اتکگے۔ ما منتواراں، ما نی وامداراں، ما گوشے تو وتی وام ادا کتگ۔ گوادر ء مات بارانی سرا تشدد کنگا، گوادر ء کسے نوجوانانی سرا تشدد کنگ، گوادر ء ورنایاں کسے جیلانی توکا دور دئیگ، گوادر ء مخلوق ء کسے تو کوشش تو سا خوفزدہ کنگا، تئی کسے منتواریں، نی زیادہ دگہ احسان مکن، بس انت، تئی احسان ہر کسا دیتگ۔ و آخر ء من شمئے زیادہ وہد نزیراں، شمئے منتوار و یک نصیحتے من مرچی پدا شمارا کناں۔ اے پدا کوشش بیگیں کہ ہما ترس ء دیوار شما پروشتا وتی حقا پو پدا کوشش بیگیں، بلے من گوشاں احمقاں۔ مردم یک برے کہ ترس ء خوف ء پوستا چہ درت پدا ای توکا نہ پتری۔ یک چیزی ء چہ صرف بترسے، یکے منافقانی منافقتا کہ شمئے درمیان پروش میں پیدا مکنا و کہ اتحاد مضبوط کنے۔ دومی یک چیزی ء چہ ہر وہدا بترسے۔ آ ترس ء جند ء چہ بترسے، خوف ء جند ء چہ بترسے۔ رند مدام آئینی بکنے، قانونی بکنے، پرامن بکنے۔ یک رندے پدا ما گوشگ لوٹاں ریاست ء واکداراں کہ اے انتظامیہ نشتا، اے انتظامیہ آئندہ میٹنگ ء کسے ڈی سی دفتر ء یک کارکنے میں نہ روت۔ ترا جواب ہے۔ تو ناجائز کنے، ما تحریک چلائیں۔ تو غیر قانونی کنے، تو کسی ڈپٹی کمشنر جاگہ، انتظامیہ جاگہ، ٹاؤٹی میں ایک پارٹی ہے، گڑا ما در کائیں، در کائیں، در کائیں۔ باقی ما قانون پابندیں۔ انتظامیہ ہر وہدا جانبدار باید مہ بی، اگر جانبدار بی، گڑا تئی ایف I R اشاں پرواہ نے۔ لٹ و کٹ ترا تانکہ ہمینچو زور ہستیں، عمرہ چو نبی۔ نی اوپار ہستیں مدتے، عمرہ نبی بے غیرتی، عمرہ نبی بے غیرتی۔ عزت مند برات واجہ۔